الماتش ربحنا ثلاثة نقاط، فرحانة بزاف بيان كومونس اون كومونس تخي بيان الحمد لله. كيف جاتك البطولة والأجواء ديالها منير؟ مزيان الأمبيانس كون واعر عجبنا بزاف وبدينا مع لا فيكتوز ما كاينش احسن من كوموس. منير كيف جاتك الاجواء ديال البطوله الوطنيه؟ تخي بيان تخي بيان عجبنا بزاف. دافي غانيا كونتر لو غاد لو باتيشيت دونك اون بو دير كو سيت سيزون لا ار اس بي بركان بو جوي بور لو تيتر او با. اي فو سافي جو دي لو راجا سي ان تري بيل ايكيب فوالا ايز اون دي جوار دي كاليتي سي لا ريبريز اي اون فيزي فاس او شامبيون سي سوار. Et c'était un très bon match pour l'image déjà du Botola, pour l'image du championnat marocain. Je pense qu'on a livré un très bon match, que ce soit côté Berkane, côté de Raja, c'était un très bon match. Et je pense que le championnat est lancé, vous le savez très bien, c'est un marathon. Et voilà, on ne va pas trop vite s'affoler sur le titre. Et nous, on est là, on va faire le travail. Et pas à pas, on prend chaque match à son importance. Et on dit Alhamdoulilah, aujourd'hui on a gagné le champion en titre. Et voilà, ils ont fait un bon match, on a fait un bon match, et le maire il a gagné ce soir. Merci. Merci bon beaucoup. يوسف شفنا ماتش كبير اليوم واش نشوفوا نهضة بركان انها غتنافس على البطولة هذا العام؟ كيف ما كاينش كيعرف الجميع الحمد لله نهضة بركان ديما كتنافس على الألقاب علاش لا؟ حنا ما نافسوش على لقب واحد، حنا عندنا اوبجيكتيف ان شاء الله هذا العام ولا بد من حنا ما ماشي لاعبين باش نشطوا البطوله ولا شي حاجه، تابعين دي زوبجيكتيف خصنا نحققهم ان شاء الله الرحمن الرحيم وشكرا. قبل المغادره لا تنسوا الاشتراك في قناه العمق المغربي وتفعيل الجرس ليصلكم كل جديد، ولا تنسوا مشاركه الفيديو والضغط على زر الاعجاب.